گرو سائين حڪم الله جو قبول آ سائين. سائين قبول آ. قبول آ. حڪم الله جو. قبول آ. قبول آ قبول آ. بابا قبول. سائين چاچو بهترين ماڻهو هيو. ادا سڀ پئسا پنهنجي کيسي ۾ وڌئي. ڄڻ اڪيلي جو تنهنجي جو پيء هو. منهنجو پيء ئي ڪونه هو. ڪجهه ڪڍي مان کي به ته ڏي نه. دماغ خراب ٿيو ٿي ڇا؟ هي بابي جي تازي جي لاء ماڻهو پئسا رکيا آهن. ابو کائيندو پيئندو مان وٽ هيو. منهنجي گهر ۾ رهندو هيو. تون ته بابي کي گهران ئي ڪڍي ڇڏيو گهر واري جي چوڻ تي. پوء ابي جو دادلو آهين نه تون. تو وٽ رهندو هو ته منهنجو ابو ته هيو نه پوء به. شرم ڪر ادا شرم ڪر. شرم جي ڳالهه ناهي ادا. تڏي تي پئسا وٺبا آهن ڇا؟ پوء ڇا آهي ڏيتي ليتي جو حساب ته ٿيندو رهندو آهي نه. يار ڪجهه شرم ڪيو، توهان جو بابو مئل ڪو ڏينهن هڪ به نه ٿيو آ، توهان تڏي جي پئسي تي وڙهو ٿا پيا جانورن وانگر، هي سڀ ماڻهو ويٺل ڇا سمجهيندا؟ ڇا تاثر اٿندو هن مان؟ ادا ڀائو صحيح ٿو چئي ڀاء منهنجا ائين نه ٿيندو آ، ڇو ٿا ماڻهو کلايو، معتبر جوان آهيو ائين نه ٿيندو آ، ڪجهه خيال ڪيو ماڻهو نه کلايو. ادا هي طريقو آ، ابي کي گهران ڪڍي ڇڏيائين گهر واري جي چوڻ تي. رهيو ابو مان وٽ، دوا دارو مان ڪيومانس. هاڻي منهنجو اهو شرافت آ جو هن کي تڏي ۾ ويهڻ ڇڏيو آ مان. وري چئي ٿو ته پئسا مان کي ڏي. ٽاپ جو لوفر آ. ان ٽائيم پيء جو قدر نه هيس، هاڻي چئي ٿو عذر جا پئسا ڏي. هاڻي سڀ الزام تراشي منهنجي مٿان نه ڪر. ابي جي لاء مان به دوا جا پئسا ڏنا ها، ياد نه اٿئي ڇا؟ ادا تون تون گهر واري جي چوڻ تي آن. تون گهر واري جي چوڻ جي ڪري پهريان ته امان کي مارئي، هاڻي وري ابي جو به سر کنئي، هاڻي چئي ٿو پئسا ڏي، نڪر تڏي کان. مان سڄي چال تنهنجي سمجهان ٿو. تون چوين ٿو ته جيئن ٻيا به پئسا اچن اهي مان سڀ هڙپ ڪيان. مان هتي تڏي تي ويٺو هوندس. هنن ماڻهن جا پئسا تو ورتا، ٻين جا مان وٺندس پاڻ. ايڏو سياڻو ناهي ٿيبو ڀائو. پيء منهنجو به هيو. خدا جو ڊوهه ٿي ماڻهو نه کلائي اسان تي. پئسا کپنئي نه، پئسا کپنئي، وٺ هي پئسا، وٺ هي پئسا. ذليل اسان کي نه ڪر، ذليل اسان کي نه ڪر. بس صحيح آ پوء ٻيا پئسا تون جهلجانء. هي طريقو آ ادا ها؟ عذر جا پئسا مان کي ڏي. نه پيء جو خيال ڪندو هو، نه پيء کي ڏيندو هو، پيء کي گهران ڪڍي ڇڏيائين. ابي کي پاليو مون، دوا مان ڪرايو، نيٺ هن دنيا ۾ هليو ويو. سائين بس نالائق اولاد آ. اهڙو نالائق اولاد کان انسان بي اولاد ڀلو آ. چڱو جو نڪري ويو. هي تڏي تي رهندو ڪن ڪري ها. چڱو جو ابو ملڪيت ڇڏي نه ويو. اگر ملڪيت ڇڏي وڃي ها ته هي مون کي قتل ڪري ڇڏي ها. سائين تڏي تي ئي پئسن تي توهان وڙهو ٿا پوء ته توهان هڪ ٻئي کي اڳ ۾ ماري چڪو هوندو. ادا اهڙي سوئر ڀاء کان کٽ خالي ڀلو. سائين ادا معاف ڪجو. هي ابي جي جاء تي توهان ڀاء نه ويو. حق تنهنجي جي مرڻ جو هيو. بس سائين الله توکي صبر ڏي. او ابا ڏٺي ڀاء او ابا عذر جي پئسن تي وڙهيو ٿي. سائين توهان پيء معتبر هيو پر توهان ڀاء ڪنو آ. توکي الله صبر ڏي. ابا صبر صبر. وڏو هوش ابا ڪر صبر بابا، هوش ڪر.